ناظرين گهوٽڪي ۾ سينيئر قانوندان وڪيل هاء ڪورٽ صدام چند پاران سينيئر وڪيلن کي آجياڻو ڏنو ويو جنهن ۾ ميرپور ماٿيلو، ڏهرڪي، اوٻاڙو، خانپور مهر جي وڪيلن شرڪت ڪئي جنهن ۾ ايڊووڪيٽ عبدالله گهوٽو، انور علي لوهار، منظور علي ميمڻ کي سپريم ڪورٽ بار جو وڪيل ٿيڻ تي اجرڪ جا تحفا پارايا ويا ۽ گلن جا هار پهرايا ويا ان موقعي تي سينيئر وڪيل شڪيل احمد لاکو، شاهد عزيز ڪليري، محمد بخش شر، رائو آصف، لال بخش گهوٽو، نادر علي چاچڙ، عبدالشڪور چاچڙ، عبدالجبار ڪليري، شاهنواز وسير، اصغر علي پنهيار، غلام نبي مهر، وزير علي مهر، شير محمد مهر، عرفان علي ميمڻ، فقير محمد مهر، محمد نواز ڀنڀرو، ڊاڪٽر محمد ياسين لولائي، معشوق ميمڻ، وڪيل محمد ياسين واسو، سانوڻ لولائي سميت پوري ٽيم شرڪت ڪئي. آخر ۾ وڪيل صدام چند آجاڻي کي خطاب ڪندي چيو ته آيل مهمان جو شڪريو ادا ڪيان ٿو. هن بار جي ڪجهه اهم مسئلن تي روشني پڻ وڌي.